IHMS. السلام عليكم ورحمة الله وبركاته. وركوزيد قدر فايتش مسجي سناتي ساتي ورورا جلها نمديجنا ورورا يسوهم لأسر كونت كيدم بيوسكي وروراج. هريسني بيت ساي بارتيزي ملحاكين كنتي برنامج مهري رام تمحرام إكزينيا مسكرام كويكوت الفاسرارة ملهاتي بيت مهرسان ملاحوت النتيجة ميكوتا مدانياش نقوت تسأدوت موشابيزي قرب سويت وطولية مسان مدهر آسيما نبارياش أدوكم سيزو بيت مهرسان ملاحوت سلام بيت كماليكوتا كل زومزي قرب سو سامويت وطريقوت هريوسني بابراكاج كلاحوت أقربو ኢትዮጵያ ሂገንዚዮ ስራች መላጥ ዋቃጭ ሀጆ ዝርጌስ ደመቀ መኮንንዋ ዚጣኑ ኩማች መዝመ ለሚከታብ የአንቶኒዮ ጉተሬስ ሞቲላር ሲዩት ኢምታ መስከረም ከየት መህርሳል ሚላሁት ይንክሳል በሲያሳ ፓርቲያሽ ወህንጭ ያቸሚሮ ዘልኪን ኪንቲ መስከረም 15 ቁጥር 14 ሚላት ቢሞት ከመልሶ ተሰማ የሱራዚዮ ተሪዩዛ ሁቆት አዜባይጃን አፍጋኒስታን ዳቦ ጋር ቤት ዳቦ ሲሮጁ ሰዓት ለሐዱ መሐመድ ቢቢሲ ተገዳጁ ምን ታዩ ይልሳላችሁ እስኪ ወርዋሪ ሲኖተኝ مدخيت البيم كيم زرزورتي ورورج كوفون شتسانس هريوسني بيساي بارتيزي ملحاكين كنتي برنامج ايماج بيك الدلم تكملا زي ما تقالتي برنامج زولاي بيوسني زو رئيس كيسي أردين بدري وسني زو ساي بارتي مكتب غار مسؤول كيسي عبد الجبار محمد وا وسني زو هيكاين رئيس كيستي مصر عبد الله ومتبل بي بارتي زولاكي امروتاج وا اغبوراجي كوسوم هينج ايسي ترخبو التايبيم تامي حرام وسني زو رئيس كيسي أردين بدري وقت بيم سايقودا ميلحالي اتخيشت ابتي كلو متكمل زوم انت زي مدو وركسوم ميلحزو سلام يا بيلسوا ادلي زالا يخوني ميت كماليكوت مونيا زو قربتلي كوچنت بيت دلق بيزالنت متكيتبم كل داي هواز فسلم زي قرب زو تاج اوتو يمهر لي ميسالنتم انت زي مدو حسني زو بي امتيت مهر سل سيدستاي ملها علي ملحاج بيلو يا شازل بجه بارتي هايزي سعد بو مخنزو من تنبايو ساي بارتي دم مهد مهديناچو مسمسنت بيسور زال انت زايو ريسو بارتي زو متفرارك واغير غار متاشا بي يامني زالين تنبايو حسني زو ساي بارتي زقربيو هنج ايش ابزهبي ازيباچوا اندوچاش مخنزيو مغلط بم يم بارتي زو ازيباچوا اندوچاش تنافا اينتو ميو قليلو بيجوت مستزو يارزالين تنبايو حسني زو ساي بارتي مكتب غار مسؤول كيسي عبد الجبار محمد قرب زيودلي بارتي زو زميلها بوردي قانونوا امروتو زغدرو كنتي بيزي ملها كينكنتي وازي من الله ياي تسجيل يمهر رسال قلح بايتي زوم اسينو حسني زو شعبيم داي بموت بي ملاهي نتلي بك ازل زميلها كارديو منس زوم انتزت كتبو مخنزو بيم امسو ملحزو سلاميا بلسوا امني زالي خوني ميت كماليكوتا كل زوم سي قرب سويت واتي كتم اتهبرو متقللتي الرسو لاي بيم هنج ايچو زي متلامد مهري رام تمهرا الرسو بيم حسني زو درگوا اسيما بيزي تويت اتو بارتي زو اكبوراج بادراغاچ وازيدين اواچي كسوم زيت ليايو داي حواسس لياچوم ترخبوم إكزينيا مسكرام كويت مهرزال ملاحوتي نچي كوتا مدانياش نقوت تسعدوت موشا زال بيونت هر آسيمي سحد نبارياج أتيوكم سيدستاين باتو قف ملاحوتي سبل بلا سبباج بيزلتي مهر بيو شرطياج بي مسكرام كوي كوت الفاسر هارت ميلادي بيميت مهرال يخني مام لكن يبي قدلي ملاحو سوزيت مهر بيو شرطياج بي نتيجة زوزيت تاوك يخني مام هر يوسني بيت مهرزال ملاحوت لكن غنزلتي تاوك او تاخيتا يوسني زو حكومة ومئيساسيات فيركزال مخنزوم انتستي متيو يمويم مسكرام كويكوت الفاسر هارت ميلادي بيم يخنال فدرال أمة ويكا هيرغيغر أبزاه كرسي أجو زماجة بارتي زيتاو قليموتي تاليس مخنا زي ميشنتم انت زيغلطو حسني زو بيت مهرزال ملاحوتم
تخيتاي بحسني زو أمة فيدرال توي كاي هيركي كار وكيل زوا حسني زو حكوماوي يقاني بازال ملاحوت مخنزو بيم نقو تسعدوت موشا زالبانتم انت نبارياش زتي ساسبو يلي بيتم أمة سوين بربازال شرتي بيم خاناباتو كفتر جبي تابيو يسيم لنيا للازال سياسة بارتي مملحبي ديمقراطية حق زويك نلي يميشالوم بايو مسكرم كويت مهرزان ملاحوت بيم دايحوازو ملاحو سوزالا فايدا ومبيجبي أكازو بيم مملح يتيك بحلوم بايو مسكرم كيكو تلفاسرارت ميلاد بيوسني زو بيت مهرزال ملاهو السلام يكون تبيت كماليكوتا كل زوم زيقرب زو ساميتوات إلي ميسالنا هريوسني بعد الراقاج كلاهوت أقربوم هريوسني بي مسكرم كيمو يكو تلفاسرارت ميلاد بيت مهرزال سيدستاين باتوك اوف ملاهوت سلام يكون تبيت كماليكوتا كل زوم زيقرب زو سامو يترخ بلي ميسالنا تمنتا بعد الراقاج كلاهوت أقربو ملاهو سوم بليس أدلي يوا ديمقراطية يكون ميت كماليكوتا مدنياش دوري لاكي مخنزوم انت بادراجاج زيغلطو سياسة بارتياش من الله يسات أبو مقدر زال بيونس زيغلطو بادراجاج بلاو سوليت أطبيم زاليو زيغال وارورو إمانو جنكياجو قربي مدلق بيواق أنونية أوغا بمفتاح يتيك أبيو زالنتم انت زيمتو مسكرم كيمو يكوت الفاسرارت ميلادي بمسني زوبيت مهر زال ميلاهو تليم كارتيزي نسو مدنياش ميزو بموت أبي نفنيا للو زال سياسة بارتيو مملح زال بيونتم انت لقل فساشهم أوركسهم أزيباج ملاهو سو سلامي بيت كماليكو تازاليو أتاج أتلاكي مخنزو مبيجبي سيقرب زيو سامويت واتولي يميشال بايتي بمكلاهوتس أقربهم ኢትዮጵያ ሂጋንዚዮ ስራች መላቅ ዋቃጭ ያጀው ዚርጌስ ሲደመቅ መኮንንዋ ሲጣኑ ሁኩማች ሙነዘመ ሊሚከታቢያ አንቶኒዮ ጉተሬስ ሂርጊ አሚሐሩም ኒውዮርክ በሲጣኑ ሁኩማች ሙነዘመ ዲብላን በይስ አዱ ቤት ረብሳሉ ጌስ ሲደመቅ መኮንን ይስበልበላት ባድ አቡ ሱልጣች ዋታሲስ ኤምሮታች በሂርጊ የሚህሩ በመخنዙ ስቴመተስ ኻነስአ አንቶኒዮ ጉተሬስ በሁም ዘጋ በሂርጊ መሚሐሩዙም ኢንተስቴመቴው ሲጣኑ ሁኩማች ሙነዘመ ዛሂር ዛሸው ማዕሉማት አሳስቢም አንቶኒዮ ጉተሬስ ሂጋንዚዮ ስራች ملاقيس دمك مكونن إثيوبيا حاجة لاي بلوي بيم تقرأي أسطو خنتي لاي بمهير كيما محرزيوم انت زيتي مديو لمي كتابي أنطونيو غوتاريس كل سلام كفني دي سالومي جاشي نبروكوتم مرقق بيك الحوز سقربوس خانس إنسانيا جرقا رامزي تقوني حالت بيمت ميشاشا زالبانتم انت زكي كالو على قرب دليم لاك إثيوبيا هجسود قدادو ينكسال بيم لمي كتابي أنطونيو غوتاريس باتاش ما بينا بيزينار هيرقو أميركيو حاجس بيمت تيغل أتخيش مخنزو ما بيجبم سيطانو حكوماش منظمة أفريقيا دايوت جهدي لمي تقصو بيك النزال نسي يكين عشوم مسكرم كويت مهرزال ميلاهو تلم سياسة بارتياش وهنج ايش مهرزال كنتي هلوف ساي مسكرم اسرع مستيمو يكوت الفاسر هرت ميلادي بيمت كمال صوم تيمدا يبم هرت اي مجلي سياسة بارتياش احد اينا كنتي ممهرزي في رقونتم انت زي تيمديوم يهرت اي مجلست بيمزي تخطرو نقطاج سياسة بارتياش اي اينا ميلاهوت كنتي ممهر روخسي خلو يوم الانترنت بي تحوازي ميديا بي غارليغار مدابي بي كلمة دبلاناش بيكسوم أي أين كنتي ما محرزي في رقونة من تميلاهوت بورد زتيوكو يكسوم ميلاهوت حاجة شرط بي رأي مستام خانا ميدياش لي انترفيو مستازي تفرقنا من تستيمتيوم تبابي مهدي ميلاهوت بورد زاج يومتيك أتيوم يكملو لي يمسالنا من تستيمتيو زقاه مترخبتياش إمانو ميدياش يهارت أيما جستو بي أي أين بارتي ميلاهوت وينكسال بياش أزال حركاو مسيراج زي في رقونة من تستيمتيو تبابم سياسة بارتي هنج ايش باه انترفيو كلاحتي مدلق زي في رقونتم انتستيمتيو زقاه مترخبتياج إمانو ميدياج مهدي ميلاهوت بورد بيوش ألو معلوماتاجوا ميلاهوت وينكسال بيساز ألو درسياجو متئهو لف موش لاي بيه بيجو لي مسالنتم انتستيمتيو
የሱራ ላይ ቤተ ጋርዱ ይዛሁ ኮት አዜባጅ አፍጋኒስታን ዳቦ ጋርቤ ዳቦ ዚሮጁስ አተላሃዱ ማመድ አቤ ቤዚት ተገዳጁም ኢንተዩ ይዚት ተገዳጅ ኮት አዜባጅ ማቤነቤም አሐዞ ሽርቲዞ ወረግ ቢሌ ሰጤው ጩክቲቤም ሁሉፍ ሳዩ ሽሽቲ አያማች ላይ ጋራቺ ሃንጉር አልበለውም ሮክሳም ዘላሾ ቤ ዳቦ መንስ ኤቤ ኦፊያት ይብራህ ያክኒ ማምላኪን መንሳ ድርቅ የሚናር ዲላጎ ሃንጉር ኤሉም ይሌ ባይቲ ምን ሞሽና ረቤኝ ባይቲ ቤም ኢንተዘሴናኔው አኸታይን ታሊባን ገረብተሊ ድሞ ማዱኛው አጃይቤት ሹ ቤዛሉ ሀጃቹም ይሰማው ቤት ረባሉ ያጅማ ቤነቤም አሐዞ ጀሪ መኛሽ ላይ ማህዲጀ ይኹናል ባይቲ ቤም መዳቤ በመስቀል መተገል ዞሜን ተስተመደው ይባሲት ለሐደቤም አኸታይን በሄራት አሲመቢ አሐዱላቡ መፈንቤ ኢማኑም ዲርቆት ቤ ዘኤከሮ ሐረት ኡስዋቹ መግደል ቤም ጂናይዚዩ አሲመዜስ ብልብላት መዳቢያሽ ላይ በመስቀል ቤም ኡመሶሊ ያርቤ ተረባል አላይ ገረብተሊም ሄልማዳን ጊዞት ቤኩሶም ካቡል አሲመቢ ኢሳሐት ጭገሪ ቁይስ አሉ ሲነተኛች ማሚላይ ሲዩዛት ደበኑ መቆጫ ዘይፍ ይረኩኩቱም ኢንተዚ ኤከሬው ይሌም ሰበብ ዞ ኢስላም ዲኑ የኻልፋል ይልዛል በሚንታ ይቃኑኑ ሚዳርዛል አይ ጭገሪ ቁይስ አል ሲነተኛም ምርጢብ ቃዛልነቱም ታሊባን ዚዲን ፖሊሶም ይየዲው ገቤት ረባል نو پدې چې دوی ملسونو د موټر خلاصوي او بیا موټر ته واقع تاجر او د زوی چې واقع الحمدلله سيو سلام جن راوخت دغه سنجات او پروتي وسپارسو وركوزيت قدر خويتش مسج ايسينا وجليت وزاشنا لهوتي ساعتي ورور ياجي مسلو النار ورور ايسينا لاي بيم خانا برنامج ايسينا لاي بيزال قراياج خويتش مسمو داكزو بيكا بابتلونا وكيلاتي برخو ايتش مس يوتيوب چانل لي حجي سيخان قاش سبسكرايب حرك زي تقاش لايك واشير مشاوات رسو كلا خو ورور ايسو بواميليا سرقاي نارخو والسلام عليكم ورحمة الله وبركاته IHMS